خير جي بابا اليڪشن کٽيسين. هاڻي ماڻهن جون مبارڪون شروع آهن. هاڻي هر ڪو اچي ته بابا ووٽ توکي مون ڏنا، ووٽ مون توکي ڏنا. بابا اچن پاڻ ته هر ڪنهن سان ٻڌل آهيون بابا. انشاء الله هينئر ڪوشش ڪنداسين ڪم ڪار ڪنداسين ته ڪجهه ورندو سرندو اگر ڪم ڪار نه ڪياسين پوء ڪم گهڻو ٿي ويندو هليو. السلام عليڪم. وعليڪم السلام بابا وعليڪم السلام. مبارڪ ويٺا هجو ويٺا هجو ويٺا هجو مبارڪ هجن اليڪشن کٽيا مبارڪ هجن. خير جي مبارڪ بابا خير جي مبارڪ بابا الله جو احسان بابا ڪرم لڳا پيا آهن مولا. اسان ووٽ سڄي ڳوٺ اسان جي توکي ووٽ ڏنو نه. ها. سڀني ووٽ توهان کي ڏنو سر. ها. انهي ڪري ته کٽيا آهيو سڄي ڳوٺ مان ڏس. نه نه ڪهڙي خبر مون کي جنن چاڙهيو آهي. ها بابا اهو واقعي ووٽ اوهان جي سڄي ڳوٺ مون کي ووٽ ڏنا. هاڻ سر ها سر هاڻ لڳو توهان مان اميدون آهن ڪي توهان هاڻ ڪم ڪجو ڏس توهان کي کٽائڻ اسان جو ڪم هو. نه اهو توهان ڀلو اوهان اهو ڀلو ڪم ڪيو اوهان جي ڪري ئي آئون ڪامياب ٿيس جي هينئر عوام جا مسئلا حل نه ڪيم آئيندي وري ها. هينئر ڏس اعتبار تي ڏنا آهن ڪي توهان چيو ڪي بابا آئون ڪم ڪندس توهان جا. بابا انشاء الله اوهان جا هر قسم جا ڪم جائز مسئلا جيڪي آئون حل ڪرڻ جي پوري ڪوشش ڪندس اميد گهٽ رکجو پر آئون ايندس موئي جيئري بابا شادي مرادي انشاء الله توهان وٽ ايندس. بس اسان کي اهو کپي سر ٻيو ڇا کپي. بس بس. قرب قرب توهان جا سر قرب. هلو هلو هلو. اليڪشن ڇا کٽي ويو آهي ماڻهن مان لوهه ٿي ويا هر 5 منٽ کان پوء ڪو نه ڪو ٽنگيو بيٺو آهي چانهه وارو سسٽم به بند ڪري ڇڏيم نه ڪو چانهه الاهي وري چانهه پيئڻ جي بهاني ٽنگيا ويندا آهن مبارڪون مبارڪون ۽ ڌڻي جو شرابي ڪا ٺهيل ڪونهي حالت لڳي پئي آهي حالت. السلام عليڪم. وعليڪم السلام باقي اهو هلو وعليڪم السلام بابا. سائين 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 مشرف سائين سائين. هٽ بابا هٽ هاڻ ويهه ويهه. قرب آتو ته پهرين ته سائين گلي ۾ مليا هي ڪري چنبڙيا پيا هاڻي سائين گلي پيا ڪريو. اليڪشن کان اڳي وارو ماحول ٻيو هاڻي ماحول ٻيو کٽي ويا اوهان ڪهڙا مون کي ووٽ ڏنا آهن. سائين اسان جون وڏيون جدوجهد محنتون اسان جون قربانيون سائين توهان جيڪو آهي سو اهو سڀ وساري ڇڏيندا يا. ڪهڙيون قربانيون ڏنيون اٿو. مون پنهنجي محنت سان کٽيو آهي. مون پنهنجي پاڻ سان گهرن مان ماين کي، پوڙهين پڪين کي، پوڙهن کي، سڀني کي. پوڙهين جو نالو ناهي توهان ري اهي پوڙهين اهي مون کي اتي بغل ڌڪا ڏنا آهن پوڙهين نه سائين نه نه اها غلط هڪ هڪڙي ڪراڙي هڪڙي ڪراڙي مون کي ٺونٺ ائين پتي ۾ ڌڪ لڳو آهي. اسان جي پاڙي جي ڪونه هوندي. هٿ مون کي ٺونٺ لڳي مون ڦاڪو ڪيو مون کي پاڙي وارن کنيو آهي. مون نشان باقاعدي انهن کي چٽو ڏيکاريو انهي کان پوء مون توهان جو فوٽو مون چيو هي وڏيرو رئيس گيدوڙو اٿناو ۽ هن جو ٺپو هي اٿناو هن تي ئي ٺپو هڻڻو آهي توهان کي. واڱڻ تي مون کي لڳو ئي ڪونه ٺپو واڱڻ توهان ڏنو ئي ڪونه. سائين مون بلڪل انهن کي ڏيکاريو. انتخابي نشان واڱڻ توهان اوهان جا ٺپا گسي ويا. سائين ڪو به ڪونه گسيو مون محنت ڪئي ڏنڊو منهنجي هٿ ۾ هو مون هڪڙو هڪڙو ماڻهو گهران ڪڍيو پولنگ هوندي سائين منهنجي قميص ڦاٽي آهي نئون نئون وڳو پاتل هو منهنجو. ان باري ۾ ڪهڙي خبر مون کي کٽايو جنن آهي. آ ڪجهه به اوهان جي پاڙي مون کي ووٽ مليا ئي ڪونه. سائين مون آئون نور سان مون. سڀني کي ته ڪڍي اتي اليڪشن تي جيڪو پولنگ تي سڀني کي پنهنجي هٿن سان مون چيو آهي مون چيو هتي ئي ووٽ ڏجو. بس اهو ڀلو ڪم ڪيو ڀلو ڪم ڪيو. نوان ڪپڙا ڦاٽا بس ٺيڪ آهي وڌيڪ تفصيل نه ٻڌاء ٻيا ڪهڙا مسئلا آهن توهان جا اهي ٻڌاء. اسان جو جيڪو آهي سو پنهنجو اسپتال آهي اها صفا جيڪو آهي ئي ڪونه. اسپتال جنن سان وچن ٿيل آهي منهنجو ها اسپتال. سائين ٻيو اسان جو اسڪول مين مسئلو جيڪو آهي اسڪول جو اسڪول ويران پيو آهي ان ۾ اندر. ڇورا پڙهندا ڪونه اوهان جا ڳوٺ جا اوهين مون ڏٺو آهي انهن جو معنيٰ. سائين پر وڏو شعور آهي اسان جو هتان کان 15 ڪلو ميٽر سائين اسين شهر ۾ وڃون ٿا پڙهڻ لاء. اتي پر گهر ۾ پڙهندا ئي ڪونه چوندا ڪونه گهر ڪي مرغي دال برابر اتي ڪونه پڙهندا ان ڪري اسڪول ٺارايا ئي ڪونه. سائين توهان اسان کي اسڪول ٺاراهي ڏيو ان ۾ به اندر هو مينهيون ۽ ٻڪريون بيٺيون آهن. اهي اهو وٿاڻ منهنجو آهي پنهنجو وٿاڻ آهي اهي ٻڪريون مينهيون بيٺيون آهن ته پوء توکان پڇي پوء مينهيون ٻڌنداسين آئون. ڪوشش ڪريان ٿو توهان جو اسڪول به ٺارايون ۽ ٻيو اسڪول ٺارايون وري اهو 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 وٿاڻ ئي هوندو ٻيو اسڪول وري اوهان ڪو پٽ ٻٽ ڪو هٿ ڪريو اتي ٻيو اسڪول توهان کي ٺارايو ڏيان مون کي جنن جي لاء آستانا ٺاراهڻا آهي سر هن کي هن کي نه نه اهو تون سمجهندي ڪونهي قصو ٺيڪ آهي ٻيو ڪو ڪم ڪار اوڪي هنن ڏينهن منهنجي آئي بابا هل هل تون اندر ويهه هلو. هاڻي جان ڇٽي، ٽنگيا بيٺا آهن، 5 منٽ کان پوء ٽنگيا بيٺا آهن. هاڻي آء به سوچيندم منهنجي خيال آهي هن گهر بازي ڪريان.